السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو پئے۔ میں پیا محمد شاہد اور تساں ݙیکھدے پئے میرا یوٹیوب چینل ایس ٹی شاہد۔ یوٹیوب چینل ایس ٹی شاہد کرو سبسکرائب تے انشاءاللہ اڄ دی مزیدار تے نویں ویڈیو کرݨے پئے شروع۔ ویڈیو شروع کرݨ کوں پہلے میرے چینل کوں کر گھنو سبسکرائب تے ولا کرݨے پئے مزیدار ویڈیو شروع۔ موبائل دا کیمرہ ہے، اوندے تے فوٹو چھکیندے، تساں کلک کریندے وے یا سیٹ والے بٹن زور ݙیندے وے، تاں اڄ تہاکوں طریقہ ݙساوݨا، تساں موبائل دے فنگر لیسو تے فوٹو چھکیج ویسی۔ او کیڑھا طریقہ، ڄلدے پئے موبائل دی سکرین تے۔ تے ویور، موبائل میرے ہتھ دے وچ آ ڳئے، ڄلدے پئے موبائل دے کیمرے تے، تاں کہ تہاکوں سیٹنگ سمجھانا۔ کیمرہ اوپن کریسو، اوندے کول بعد ڈائریکٹ سیٹنگ والا آپشن کھڑے، اتھاں لڳے ویسو۔ اوندے کول بعد تلے ݙیکھدے پئے فنگر والا آپشن کھڑے تھیا، ٹھیک ہے۔ ایویں تھوڑا آف ہوسی، تساں ولا کوئی آن کریسو چا، تاں اے تھوڑا فوٹو ولا چھکیج ویسی۔ ہݨ چیک کرݨا چھکینا یا نہیں چھکینا۔ تاں میں ہݨ فنگر لینا پیا، ہݨ اینوں ݙیکھ گھنو۔ تاں فوٹو وی میں چھکینا پیا، اڳوں ݙیکھ گھنو ولا۔ ݙیکھ سڳدے وے فوٹو چھکیج ڳیا، ہݨ ولا فوٹو آ ڳئے، تہاکوں اڳوں شو تھیندا پئے۔ اور اے ہن پئی ساݙی اڄ دی ویڈیو۔ ویڈیو چنڳی لڳی سبسکرائب کرو چا۔ انشاءاللہ ملسوں سویرے وت کوئی مزیدار تے نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔